قرآن غم دلم دے رب محبت قرآن غم دلم دے رب لوگ لوگ اندر شل حافظ در رب محبت قرآن غم دلم دے رب لوگ لوگ اندر شل حافظ در رب لوگ لوگ اندر شل حافظ در رب محبت قرآن غم دلم دے رب لوگ لوگ اندر شل حافظ در رب اے قرآن استی کتاب میں آخری دگش غماہ گی دو جہاں نام کامیاب بھی او اے کتاب استی قرآن میں آخری دگش غماہ گی دو جہاں نام کامیاب بھی جنت ملوغا مارا دے رب لوگ لوگ اندر شل حافظ در رب محبت قرآن غم دلم دے رب لوگ لوگ اندر شل حافظ در رب ایک کتاب ہمیں یک حرف پڑھ گئے یک بدلو آدھنے کی کمائن گئے ایک کتاب ہمیں یک حرف پڑھ گئے یک بدلو آدھنے کی کمائن گئے نیکی کمائن غ توفیق دے رب نیکی کمائن غ توفیق دے رب لوگ لوگ اندر شل حافظ در رب محبت قرآن غم دلم دے رب لوگ لوگ اندر شل حافظ در رب مدرسہ انوار قرآن منو مثالنا جلسائیں او مدرسہ انوار قرآن منو مثالنا جلسائیں مولانا رحمت اللہ بھائی وزیر احمد محنتیں مدرسہ انوار قرآن منو مثالنا جلسائیں مولانا رحمت اللہ بھائی وزیر احمد محنتیں محنت کھنو خاشل پیدا کنے رب محنت کھنو خاشل پیدا کنے رب لوگ لوگ اندر شل حافظ در رب جوائیں سورتم کبرم طیب قرآن کھائی او جوائیں سورتم کبرم قرآن طیم کھائی صدقہ قرآن غاہ چھتی لاغن کھائی شفروش قرآن پڑھغ توفیق دے رب لوگ لوگ اندر شل حافظ در رب محبت قرآن غم دلم دے رب لوگ لوگ اندر شل حافظ در رب عرضہ کھلنگ تھی در بشیر لاشاری میں کلائیں اولادان بڑھائیں قرآن کاری عرضہ کھلائیں تھی در بشیر لاشاری میں کلائیں اولادان بڑھائیں قرآن کاری قرآن واروانگ محبت دے رب قرآن واروانگ محبت دے رب لوگ لوگ اندر شل حافظ در رب محبت قرآن غم دلم دے رب پتری میں اج آہ جل سو جاری محنت کندڑ